السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع ميزابرونتيساج المستوى السادس صفحة 90 lecture. Très bien, donc avant la lecture, j'observe et je découvre. Donc قبل ما نقراو le texte, avant la lecture, نحاولوا نجاوبوا على هاد les questions. Très bien, donc observe l'illustration et le titre. D'après toi, de quoi ce texte va-t-il parler? Donc il a شفنا le titre, l'image, l'illustration, c'est-à-dire l'image الصورة. دونك هنايا في نظركم علاش غيهضر لو تكست؟ بطبيعة الحال هنا كاين مجموعة أجوبة، ما كاينش جواب واحد، كاين مجموعة أجوبة. دونك نقدر من خلال ليماج نقدر نقول كيهضر على لا بوليسيون، il va parler de la pollution التلوث. نقدر نهضر مثلا نقول على من خلال العنوان نقول كيهضر على لو بروغري سيانتيفيك اي تكنولوجيك، يعني التقدم العلمي والتكنولوجي. دونك هنا كاين مجموعة أجوبة، حنا غنقولوا il va parler مثلا du menace يعني الخطر، du progrès scientifique et technologique يعني الخطر ديال التقدم العلمي والتكنولوجي، الخطر علينا يعني من خلال التلوث مثلا الى اخره. دونك كما قلنا كاين مجموعة أجوبة. La deuxième question, d'où ce texte est-il tiré? Donc منين تخاد هذا التكست هذا؟ بطبيعة الحال ديما كنلقاو في لا سورس يعني المصدر. Donc science et vie junior هنا منين تخاد le texte. Très bien. La question numéro 3. À quelle date ce texte a-t-il été publié? Donc إمتى تبوبليا، إمتى تنشر هذا le texte هذا؟ la date. Donc la date غنلقاوها في الأسفل. Donc هنايا en juin 1980 هو لا دات فين تنشر هذا le texte هذا. Donc غنقولوا il a été publié en 1980 en juin 1980. Très bien. Selon toi, ce texte va donner des explications, va avancer des arguments. Donc هنا هذا le texte هذا على حسابك انت واش غادي يعطينا شروحات des explications expliquer ولا des arguments يعني الإثباتات، حجج، دلائل إلى آخره. بطبيعة الحال هو تعطينا دلائل على أن التقدم العلمي يشكل خطر على العالم، يعني من خلال التلوث، من خلال بزاف ديال الاشياء. وبطبيعه الحال اذا غنقولوا va avancer des arguments. وهنا الا جيتو تشوفوا راه هنا في الاول قالوا لنا lire un texte à caractère argumentatif c'est-à-dire راه argument. دونك هذا هو la bonne réponse. Très bien. نشوفوا le texte دابا. Le monde menacé par le progrès scientifique et technologique. L'utilisation donc هنايا العالم يهدده التقدم العلمي والتكنولوجي. L'utilisation de nouvelles technologies a fait augmenter la productivité. donc هنايا استعمال التكنولوجيا الجديدة زاد ورفع من الإنتاج، من production. Les moyens de transport modernes nous permettent de nous déplacer plus rapidement، يعني وسائل التنقل مكنتنا من التنقل بسرعة. Ainsi, les moyens de communication permettent d'être en contact avec nos proches. وسائل التواصل مكنتنا من التواصل مع الأقرباء ديالنا n'importe quel endroit de la planète، يعني في أي مكان يكونوا في la planète في الأرض. Le téléphone portable, le courrier électronique. donc هنايا الهاتف النقال، الرسائل الإلكترونية. Le fax ont transformé le monde en un grand village، يعني حولوا العالم لواحد القرية كبيرة، يعني ولا التواصل سهل جدا. On peut dire que ces nouveautés technologiques sont nécessaires et bénéfiques. إذا نقدر نقولوا أن التكنولوجيا الجديدة يعني ضرورية وعندها مزايا. pour nous يعني لأجلنا. mais les progrès techniques et scientifiques dans la vie quotidienne ولكن التقدم العلمي والتكنولوجي في الحياة اليومية ديالنا ne vont pas sans problème sérieux، يعني لا تمر بدون مشاكل، يعني كاين إيجابيات كاين des problèmes كاين مشاكل. les villes qui devraient permettre de bénéficier du confort moderne connaissent. donc المدن اللي كتمتع براحة كبيرة عصرية بسبب التكنولوجيا connaissent un entassement qui rend la vie pénible، يعني كتعرف واحد الازدحام اللي خلى الحياة pénible صعبة. encombrement
automobile, insuffisance de transport يعني الازدحام ديال السيارات، عدم وجود وسائل النقل يعني ملي كتبغي تنقل كتصيب مشكل en commun. Donc hausse d'agir bruit, s'y ajoute la pollution de l'air due au gaz lâché par les automobilistes et les milliers de cheminées. وعاد نضيفوا عليهم التلوث اللي ناتج على الغازات ديال السيارات وديال المدخنات ديال المصانع الى اخره. À cause de cette atmosphère pesante, donc هنايا بسبب الجو pesante يعني ثقيل ولود يعني ثقيل، شي حاجه ثقيله. لو سيتادان الساكن في مدينه كبيره كنسموهم لي سيتادان est obligé de fuir vers la nature à condition d'affronter les longues files de voitures. يعني هذا المواطن اللي ساكن في المدن الكبار كيحاول يهرب للطبيعه يعني هربا من الازدحام الضجيج ولكن تلقى قدامه واحد دائما تلقى واحد الفيل يعني كنقولوا بحال مجموعة سيارات، واحد الخط طويل للسيارات كيكيت لا فيل شاك ويكاند يعني كلهم كيغادروا المدينة في كل أسبوع vers une campagne qui recule devant la banlieue يعني اللي كيمشوا لاتجاه البوادي وداك الشيء يعني هربا من الازدحام ومن التلوث. La pollution de l'air c'est présager l'apparition d'un nombre incroyable de problèmes climatiques. إذن هذا التلوث هذا نتج عنه مجموعة من المشاكل يعني الكليماتيك اللي في الجو إلى آخره. Il reste à préciser que la pollution de l'air et de l'eau يعني هنايا التلوث الماء الهواء والماء la disparition de la nature اختفاء الطبيعة يعني الحدائق الأشجار الغابات بداو كيختفيو inquiète les dirigeants des pays développés يعني كي يقلق المسؤولين على الدول et les incite à prendre des mesures pour protéger l'environnement وهذا تيحتم عليهم ياخذوا يعني بوادر لحماية البيئة. Donc pendant la lecture je lis je comprends. Donc qu'est-ce que l'utilisation de nouvelles technologies a fait augmenter. Donc هنايا شنو هو استعمال التكنولوجيا الجديدة رفع من ماذا. Donc هنايا إلا مشينا لو تكست غنلقاو لا ريبونس. Donc l'utilisation de nouvelles technologies a fait augmenter la productivité يعني رفع من الإنتاج. Donc هذه هي la question 1. Très bien, نشوفوا دابا la deuxième question. Que permettent les moyens de communication. Donc مكنتنا الوسائل التواصل مكنتنا من ماذا؟ بطبيعة الحال لا ريبونس غنلقاوها هنايا هيا. Les moyens de communication permettent d'être en contact avec nos proches à n'importe quel endroit de la planète. يعني مكنتنا من التواصل مع الأقرباء ديالنا لي بروش فين ما كانوا في هاد الأرض ولا في هاد الكوكب. Très bien, d'abord la troisième question. Donc, comment deviennent les villes avec les progrès techniques et scientifiques? إذن كيف أصبحت المدن بعد التقدم التكنولوجي والعلمي؟ بطبيعة الحال la réponse كاينة هنايا. Donc, les villes qui devraient permettre de bénéficier du confort moderne connaissent un entassement qui rend la vie pénible. إذا خلى الحياة صعبة. Très bien. D'abord نشوفوا la quatrième question. Donc quels sont les problèmes rencontrés par les citadins. Donc شنو هي المشاكل اللي واجهت هذوك المواطنين ديال المدن الكبار؟ من طبيعة الحال لا ريبونس غنلقاوها هنايا. ها هو le citadin est obligé de fuir vers la nature à condition d'affronter les longues files de voitures. إذا كيهرب إلى البادية هربا من هذاك الازدحام ديال السيارات. Que laisse présager la pollution de l'air. Donc هنايا شنو سبب لنا التلوث ديال الهواء. Donc la réponse هنايا هي La pollution de l'air laisse présager l'apparition d'un nombre incroyable de problèmes climatiques. يعني خلى لنا مشاكل في الاتموسفير في الجو في الهواء يعني ديال الطقس ما يتعلق بالطقس.
ارتفاع الحرارة إلى آخره. La question numéro 6. Que doivent faire les dirigeants et pourquoi؟ إذا أشنو ماذا يجب على المسؤولين ولماذا؟ إذا المسؤولين خاصهم هما les dirigeants des pays développés et les incitent à prendre des mesures pour يعني خاصهم ياخذوا واحد البوادر مثلا لماذا؟ لحماية l'environnement، حماية البيئة، protéger de l'environnement، protéger l'environnement، حماية البيئة. Très bien, maintenant je lis, j'écris. Donc qu'est-ce que le citadin doit affronter pour partir à la campagne؟ دونك هنايا بالنسبه لهذاك لو سيتادان قلنا لو سيتادان هو لابيتون اللي ساكن في مدن كبار كيتسموا لي سيتادان. دونك هنايا دوا افرونتي بور بارتير على كومبان. اذا ماذا يواجه عندما ملي كيهرب كما قلنا للباديه، كيبدا هارب من المدينه للباديه في الاخر السيمانه، اشنو كيواجه؟ بطبيعه الحال كاين هنايا لا ريبونس، كيواجه واحد الخط كبير ديال السيارات، les longues files de voitures qui quittent la ville chaque week-end. كلشي هارب يعني كيكون ازدحام. Dans un avantage des technologies modernes، دونك نعطيو شي افونتاج ايجابي، شي حاجه ايجابيه ديال التكنولوجيا العصريه. دونك هنا كاين بزاف د الاجوبه، نقدروا نقولوا مثلا لي مويان دو ترونسبور، وسائل النقل، نقدروا نقولوا مثلا لي مويان دو كومونيكاسيون، وسائل التواصل. المهم نعطيو شي افونتاج. دونك هنايا من هادو نختاروا اون ريبونس، واحد الجواب واحد. لا كيسيون نيميرو 3. دون انكونفينيون دي تكنولوجي مودرن، يعني لي زانكونفينيون والسلبيات ديال التكنولوجيا. بطبيعه الحال اخطرها هي لا بوليسيون، التلوث. يعني اخطر سلبيات التكنولوجيا الجديده هي التلوث. اذا كاين بزاف حنا نختاروا منهم التلوث مثلا. تري بيان، je lis à haute voix. Donc, on a choisi un passage du texte, prépare-le pour le lire à haute voix devant tes camarades, j'ai suivi ton choix. Donc, on a تختاروا واحد الباساج من هنا، فقرة من هذا النص هذا، وتحاولوا تقراوه قدام لي كاماراد ديالكم، الأصدقاء ديالكم بصوت مرتفع. Après la lecture, je participe au débat. إذا أشارك في الحوار. À ton avis, les sciences et les technologies ont-elles facilité la vie à l'homme ou non؟ donc في رأيك à ton avis واش لي سيونس العلم والتكنولوجيا ont-elles facilité la vie، سهلوا الحياة للإنسان ولا لا؟ donc هنا نقولوا لافي ديالنا يعني البوان دو في، رأيك واش العلم والتكنولوجيا سهلوا الحياة للإنسان ولا لا؟ إذا حنايا هنايا غادي نعطيو مثال، غنقولوا بأنها سهلت الحياة مثلا للإنسان، ولكن في نفس الوقت خلقات ليه مشاكل، دي بروبليم، بحال التلوث مثلا. Très bien, je m'évalue. Donc, pourquoi les nouveautés technologiques sont-elles nécessaires et bénéfiques pour nous؟ donc لماذا التكنولوجيا الجديدة هي nécessaire، ضرورية ومفيدة لنا؟ من طبيعة الحال هنايا نقولوا الرأي ديالنا مثلا قدمت لنا خدمات كثيرة. La deuxième question, pourquoi dit-on que le monde est transformé en un grand village؟ علاش نقدروا نقولوا أن العالم تحول لقرية كبيرة؟ بطبيعة الحال كما شفنا في التكست، لأن وسائل التواصل خلات العالم قريب من بعضياتهم بزاف، يعني بفعل الواتساب، الفاكس، لي كوريي الكترونيك، الرسائل الإلكترونية إلى آخره. دونك نقدروا نقولوا parce que le téléphone portable, le courrier électronique et le fax permettent une communication rapide. يعني هاد الوسائل هاد الثلاثة، التليفون والفاكس مثلا والرسائل الإلكترونية، خلات التواصل يكون سريع. Très bien, maintenant la troisième question, qu'est-ce qui rend la vie pénible en ville؟ إذا شنو هو اللي خلى لا في الحياة صعبة في المدينة؟ بطبيعة الحال من خلال التكست، l'encombrement automobile يعني تواجد السيارات بكثرة، l'insuffisance de transport en commun يعني عدم وجود وسائل نقل كافية،
لو بغوي ضجيج لا بوليسيون يعني التلوث، هادو كاملين عوامل خلاو الحياة صعبة في المدينة. Très bien, la quatrième question. Mais la phrase suivante a la forme négative. Donc, هنا تفكرتوا la forme négative كتكون فيها ne pas, ne jamais, ne plus. En remplaçant le mot en gras par le mot ancien. Donc, هذا غنحيدو moderne وغنديرو ancien. modernية جديدة عصرية. ancien قديمة. إذا غنحيدو هادي نديرو قديمة. وهنايا قلنا les moyens de transport modernes وسائل النقل العصرية nous permettent de nous déplacer plus rapidement كتساعدنا على التنقل بسرعة. les moyens de transport anciens لأن هنا غتولي نديرو قديمة إذا هنايا فين نديرو ne nous permettent pas de nous déplacer plus rapidement لا تساعدنا على التنقل. إذا إلى هنا أنهينا الصفحة 91. شكرا، لا تنسوا لايك للفيديو والسلام عليكم ورحمة الله.